الرجيم ولكن درنا لهم فريمون واحد لو كونسيبت اللي تقدر فريمون يسهل الحياه تو سامبلومون دوك حاجات on va dire تقليديين mais qui ne prennent pas beaucoup de temps بالنسبه لا بريباراسيون واللي غتحس dès le départ vraiment فيهم vraiment منفيد vraiment de façon très très fort. Donc j'ai expliqué tout à l'heure la conférence de presse. Les 3 premiers jours, غتحس براسها مزيانه, moins fatiguée, غتقول tiens j'ai un peu plus d'énergie. Donc نقدر نجيب ولادي من المدرسه, tiens j'ai encore de l'énergie باش نطيب باش ندير. Donc غتحس vraiment بواحد لو شونجمون في الذات ديالها qui va lui permettre دير encore plus تزيد ماشي ديك لي ريجيم زعما اللي كيسخفوا ولا كتقول صافي انا غدا ما بقيتش قاده على هذا الشيء. تقدر تاكل vraiment des choses très simples, des préparations très simples, évidemment revisitées, ما تكثرش من الزيت ولا ماتيير غراس, ولكن تقدر ديرهم فريمون شويه دو فاسون كرو بلوتو الزيت باغ اكزومبل تلقى بلديه تراديسيونيل ماشي ديك الزيت اللي كونفون dans les grandes surfaces. Donc beaucoup de petites choses يقدروا يعاونوها في الحياه ديالها ويعاونوا سي ولادها وعائلتها. تحافظ على الطاجين, غتحافظ على داكشي التقليدي, كاين باغ اكزومبل اللحم بالخرشوف, كاين دجاج باغ اكزومبل بريزو والحامض باغ اكزومبل دي شوز que les femmes ont oublié en disant لا الطاجين شويه سي غرا وداك الشيء, ولكن لي ريسيت كلهم sont revisitées mais avec du produit de qualité. كنقولوا لها سيري تشري دجاج بلدي باغ اكزومبل ولا لي زو de bonne qualité تاع لا فيرم باغ اكزومبل الصباح ما ياكلوش شي حاجه اللي فيها السكر. Donc ça c'est vraiment le conseil de base اللي كنعطي لكلشي لي باسيون ديالي مي كي الصباح ils ne démarrent la journée ديالهم بشي حاجه دو سالي. دونك شويه باغ اكزومبل الخبز مع الجبن باغ اكزومبل ولا ياكلوا باغ اكزومبل دومي افوكا, ولكن ما ياكلوش شي حاجه ديريكتومون سكري. C'est vraiment très important parce que بالنسبه للكليمات على لي هرمون ديالهم ils vont déjà calmer la faim بالنسبه وتعطيها l'énergie tout doucement بالنسبه la journée ديالها. ولا بدات سكري déjà elle va commencer à exciter ses cellules وغتبغي ديما toute la journée تاكل السكريات. Donc c'est vraiment très important manger ياكل مملحه vraiment في الصباح très important.